ميهڙ مان خبر ڏيندا هلو ته UC Gahi Mahesar primary main school ۾ I P A جي نون استادن جي مان ۾ اعجاڻو گلن جي ورکا، استادن کي هار پارايا ويا. پي ٽي الف صدر اعجاز احمد چانڊيو، پي ٽي الف جي جنرل سيڪريٽري اعجاز احمد منگي، استادن منير احمد ڏيرو، ايلمينٽري اسڪول جو clerk Syed Wazir Ali Shah, Gahi Mahesar primary main school S M C chairman Lutf ur Rehman, استاد اياز علي کوکر، استاد عبدالصمد ٻگهيو ۽ ٻين آجياڻي ۾ شرڪت ڪئي. آء بي اي جي ڀرتي ٿيل نون استادن مهتاب علي خاصخيلي، نعمت الله خاصخيلي، سجاد علي جي مان ۾ آجياڻو رکيو ويو جتي آء بي اي جي استادن کي گلن جا هار پارايا ويا ۽ آجياڻو پيش ڪيو ويو. ان موقعي تي پي ٽي الف جي صدر اعجاز علي چانڊيو ۽ Gahi Mahesar main primary elementary school جي هيڊ ماستر ارشاد علي مهيسر آجياڻي کي خطاب ڪندي چيو ته اسان جي سنڌ اندر استاد محنتي آهن جن تي اسان کي پورو يقين آهي سنڌ جي تعليم بهتر هلي رهي آهي ان موقعي تي استاد الله ڏنو عرف اي ڊي چانڊيو، سراج احمد پنهور، عبدالرب مهيسر، زبير علي مهيسر، نجم الدين ابڙو ۽ ٻين پڻ خطاب ڪيو. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.